الهلال واهتفي بالحب أهلا رمضان. بسم الله والحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، بمجمرة السلام عليكم ورحمة الله وبركاته. بمقتصال أبز حالفة كفال أستمهرنا بزعبا حموم كمعون قياشاي أبكندي زصمو كفترو بالله سبحانه وتعالى فقاد كمز توهبومن نتن زفترون معالتات كقديون كمز قبا قليسنا نيرنا. إنه لومي نتا زفلمنا يا آية قصر 284 كاب سورة البقرة كنكس لائنا. على بركة الله يقول الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم: وعلى الذين يطيقونه فدية طعام مسكين. تاي مالتي ترجمو بتم كتصمو عقم زلوم انت دليوم يصمو ايدليون كا ابكند صم نحاد مسكين ويدخا يعنقلو. كابز ترجم زي انردو صيام رمضان قدمتي ناي مودعتا سئلي وي ملكع محازو زستفالاليه ناي لوطي معباليتاتيو ارئيو. لكعيو اسلمنا بحفشان دك سب بفلاي كأن مؤمنين ሃይማኖታዊ ሓላፍነት ከሰክሞ ምን ከሎ ነቲ ናይ ሕብረተሰብ ንቕሓትን ስነልቦና ክብርታትን ባህልታትን ኣብ ግምት ወይ ሚዛን ኣእትዩ ንዝደልዮ ብምርዓም ንዘየድልዩ ብምንጻግ ክሳዕ እቲ እምነት ነዊሕ ሱር ዝሰድድ ብታተ ወይ እናሳለየ ከላማምድ ዓብይ ድልድል ኮይኖም ከሰጋግሩን ከተኣሳሰሩን ሜላታት ክጥቀም ባህርያዊ። ምክንያቱ እቲ ዲን ግብታዊ ብጅምላ እንተወሪዱ ካብ ዘይምፍላጥን ምጽዋርን ዝተበገሰ ኣሉታዊ ጽልዋታት ክሕድርን ብጅምላ ክንጸግ ዕድል ወይ ባይታ ምፍጣርዩ ዝቁጸር። ስለዚ አላሁ ስብሓነሁ ወተዓላ እቲ ስያም ነቶም ሙእሚኒን በብቁሩብ ከላሙዶም ስለዝደለየ መጀመርያ ነዛ አያ አውሪዱ ስያም ረመዳን እንተደሊኻ ክትጸውም ኣይደላኻን ኣብ ክንዲ ጾም ድኻ ከተዕንግል ከም ዝፍቀድ ሓቢሩ። ኣብ ካልኣይ ዓመተ ህጅርያ እምነት ወሲኹ ኣብ ጾም ዘሎ ተመክሮ ምስ ዓበየ ማንም ኣስላማይ ወርሕ ረመዳን ክጸውም ዋጋ ዕዳጋ ዘየድልዮ ፈርዲ ግዴታ ምዃኑ ኣብዛ ስዒባት መጽእ ኣያ ትእዛዝ ኣውሪዱ። እዚ ሕጂ ዝገለጽናዮ ትርጉም ናይዛ ኣያ መብዛሕቶም ዑለማ ዝዘከርዎን ዘሓረይዎን ትርጉም እዩ። ገለ ብርክት ዝበሉ ዑለማ ድማ ካብዚ ዝተፈለየ ትንተናን ተረድኦን ኣለዎ። ንሱ ከዓ وعلى الذين يطيقونه فدية طعام مسكين ማለት እቶም ስያም ዝብርትዖምን ክጻወሩ ዘይክእሉን ከም ዓበይቲ ሰብኡት ኣንስቲ ብዘይበሊ ሕማም ዝተረመሱ ኣብ ክንዲ ጾም ንነፍሲ ወከፍ መዓልቲ ድኻ የዕንግሉ ማለት እዩ። እዛ ኣያ ነቶም ስያም ክእለት ዘለዎም ኣይ ትምልከቲን እያ ይብሉ ማለት እዩ። ድሕሪ ነቶም ኣብ ክንዲ ምጻም ንድኻ ከብልዑ ዝመረጹ ምዝካር يقول الله تبارك وتعالى فمن تطوع خيرا فهو خير له. تاي مالتي نتا حنت معالتي تفتروا كاب حدا دخان لعلي بمعنقال كتكحسو زبلتن زتمرتني كم قصيلو الله سبحانه وتعالى يبل وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. إذا مالتك ልዕሊ ኩሉ ግን ክትጾሙ እዩ ዝምረጽ እንተ ደኣ ብሓቂ ስያም ናይ ኣዱንያን ኣኼራን ዘለዋ ረብሓታት ትፈልጡን ትርድኡን ኮይንኩም። ሃዛ ወላሁ ኣዕለም። ኣብዚ ዝመጽእ ዘሎ ኣርእስትና ብዛዕባ ኣያ 185 ካብ ሱረት አልበቀራ ክንገልጽ ኢና። ወላሁ ኣዕለም። ወሰለ ላሁ ዓላ ነቢይና ሙሐመድ
وعلى آله وصحبه وسلم. واهتفي بالحب أهلا رمضان.